大白区でペルシャ絨毯の輸入販売店を営むハシェミ・アリレザさんです。日本人女性との結婚を機におよそ20年前に来日し、妻のふるさとの仙台に住み続けています。首都テヘランに母親と弟が住んでいるといいますが、SNS で何度もメッセージを送っていますが、イランではインターネットが遮断され、連絡が取れなくなっています。最後の連絡は攻撃が始まった直後の先月28日。弟は、指導者の事務所あたりに爆弾が落とされ、強い音と揺れがあった。避難するので心配しないでと話したといいます。خیلی نگران هستم. البته نه فقط برای خانواده خودم بلکه برای تمام آدمایی که اونجا زندگی میکنن. 国民の血が流れてほしくない思いから、ハシェミさんは複雑な感情で状況を見守っています。از الان به بعد اگر که این جنگ تموم بشه و خب بعد حکومتی که میاد روی کار بتونه حکومت مردمی باشه، به مردم خدمت بکنه و ارتباطش با کشورهای دیگه خوب و میزون باشه.